ایاک نعبد و ایاک نستعین۔ اساں اس لے میرپور منگلا ڈیم کھاڑے نے مقام پر موجود ہاں۔ اس نی وجہ اے ہے کہ جیڑا دو دن پہلے اساں پروگرام کیتا سی، بندیاں اے گل آخیا سی فینز کہ کوئی ڈھول چنگا نہیں آندا۔ تے ہن میں جیڑی اپنی صحیح چنگی ٹیم گھنی تے آیا اتھے میرپور کھاڑے نے مقام پر، میں کشمیر ٹی وی نے نال عرفان ظفر صاحب نا وی شکریہ ادا کرنا کہ دوبارہ انہاں می موقع دتا تے فینز نی خواہش میں پوری کرنا۔ جیڑا اے ڈھول ہے، انہاں فینز تے جیڑے ایڈ تے ڈھول دی چنگاڑی مارو چلیے۔ دنیا بھر جیڑے فینز نو، پوری دنیا، امریکہ تو کنی انگلینڈ، یورپ، عرب امارات، جتھے وی انہوں، آزاد کشمیر، پاکستان، اے سارے دوستاں نا شکریہ۔ اور مکی اے سارے لوگ کمنٹس پا کے دسے، اے جیڑی ہے ویڈیو جیڑی ہے، میں کشمیر ٹی وی نا بہت بہت شکریہ ادا کرنا، جیڑا اے پیغام ہے سو دنیا تک پہنچاسن۔ ڈیم نے مقام میرپور منگلا ڈیم، بڑا تاریخی خوبصورت شہر کھاڑک نے، انہاں زندہ دل لوکاں کی وی سلام، عظیم لوک اس کھاڑک نے۔ اس منگلا ڈیم نا ایک اپنا ایک نظارہ آ۔ تے اے جیڑا ڈھول ہے نا، کھاڑک نے انہاں عظیم لوکاں واسطے آ، جیڑے دنیا نے جس جس کونے پر رہنے، اے ہن انہاں کو دسن کہ ڈھول نہیں پسند نہیں آیا۔ مارو تاڑیاں۔ اے سننے نے جیڑے دنیا نے انہیں اے گل آنا کہ جیڑی ڈھول ہے، اے ساڑا کلچر ہے، اے ساڑی ثقافت ہے۔ میں انگلینڈ رہیا تو اتھا کلچر اپنے کی سب پھیلاؤ تو اتھے کی پیسے دینے۔ کئی لوگ می آنے ہے جیڑا نا، اے مسلی ہے ڈھول مارنا۔ اگر میں مسلی وی ہونا تاں میکی فخر ہے۔ ایک گل اے وی یاد رکھے، میں اپنی ایک جماعت بنایا، جماعت نا جیڑا نام وی جیڑا میں اج اس پر گل کرساں، لیکن ایک گل ایک کنفرم ہے کہ جیڑی ماڑی جماعت ہوسی، اس نا جیڑا انتخابی نشان ہوسی، او ڈھول ہوسی۔ مارو۔ ہن اتھے میں گل کنفرم کر رہا ہاں، دنیا بھر نے جتنے ماڑے فین نو، انہاں کی میں خراج تحسین پیش کر رہا ہاں، جنہاں میں عزت دتی ہے۔ لہذا میں جتنے بھی دنیا نے سپورٹر ہوں، میں انہاں نا شکریہ ادا کر رہا ہاں اور میں جماعت بنانے نا فیصلہ کری چکیا ہاں۔ میں انہاں کہ آزاد کشمیر نے اندر یا پاکستان نے اندر جماعتاں ماڑیاں نو، لیکن میکی کوئی جماعت پسند نہیں آئی ہے۔ میں کشمیر نے نام پر جماعت بناساں، جیڑے سو دوست ہو، فین دنیا نے، سو اس طرح کر رہا ہاں۔ کمنٹس باکس جانا، سو ناں دسنا، میں کشمیر نی جماعت نا ناں کیا رکھاں۔ تاں تساں نی اے مشاورت ہے۔ تقریباً میں کوشش کرساں کہ جیڑی فلم اپلوڈ ہوسی، اے ماڑا جیڑا پیج ہے سید شہزاد ناڑوی آفیشل، اس پر لوڈ ہوسی۔ شاید تو جیڑے ماڑے دوست ہو کشمیر ٹی وی نے، عرفان ظفر صاحب بھی اپلوڈ کرسن، اس پر تساں اے کمنٹ دینے نو کہ جماعت نا اساں ناں کیا رکھاں۔ جیڑے دوستاں جی اکثریت ہوسی، اساں اوہے ناں رکھساں۔ انتخابی نشان تاں کنفرم ہوئی گیا نا، او ڈھول ہوسی۔ اتھا ہن دنیا بھر نے فین تے مارو تاڑیاں۔ اتھے گل کر رہے ہو کہ کئی لوگ آنے سن، اے مذاق کر رہا، اے خرا پتہ نہیں ایویں کر رہا۔ میں دنیا بھر نے فین کی میں اس طرح سچی گل بنایا۔ جتنا میں پاپولر ہے یا جتنی دنیا میکی پسند کر رہی ہے، اتنی پاکستان آزاد کشمیر کسا بندے کی نہیں پسند کر رہی۔ مارو تاڑیاں ڈھول۔ نہ میں چور ہاں، نہ میں ڈاکو ہاں، نہ میں نصرباز ہاں۔ حق نی گل کر رہا ہاں، سچ نی گل کر رہا ہاں، انصاف نی گل کر رہا ہاں۔ انسان نا کم میں کوشش کرنا، کامیابی اللہ دینا آ۔ میں کامیاب ہوئی چکیا، دنیا بھر فین تے ڈھول۔ مارنا، لٹنا، میں لوکاں کی خوشیاں تے مسکراہٹاں دینا پوری دنیا نے فین واسطے۔ مارو ظفر صاحب نا، کشمیر ٹی وی نا شکریہ۔ ماشاءاللہ ڈیم نا خوبصورت نظارہ ہے۔ اگر کیمرہ مین سارا اگر مارن تے دنیا بھر نے ناظرین جانا منگلا ڈیم نا اے نظارہ تکن۔ میں اتھا اے گل آخنا، انسان نا کہ میں کوشش کرنا، کامیابی اللہ دینا۔ میں اللہ دی سوائے کسے بندے کولوں نہ ڈرنا۔ گائے گی دنیا گیت میرے۔